Anuugaa yaadee yaadee yaadatan nafsuma ishiitu maraadde bara lubbuun wanni ishiitu lubbuma ishiitu maraadde gaayii. Sagalee ishii wallaa yaadee yaadatan ka rabbi natti argu maraadhee hunoo yaadan ta'a gaa ilmooti. Rabbi ol narraa isin hin dhoogu yaa sareeti. Yaa sareeti yaa rabbi ol narraa isin hin dhoogu naadhati. Geeja kanatti deddeebiin. Yaa ilmooti yaa rabbi narraa wal isin hin dhoogu yaa ayiyyooti yaa narraa wal isin hin dhoogu rabbumaaf jaadha dhiifama naa godhaa. Atilleen dhiifama naa godhi mee ishii san rabbumaaf jii naa dhiyeesse yaa ilmooti yaa rabbumaaf jii naa dhiyeesse bir takka illee wanni hin jiinaa wal rabbii wal isin hin dhooguni sagalee ishii san naa ergi ishuma bichaa naa dhiyeessi ishuma bichaa naa dhiyeessi walitti silkii tanaaf isa walitti hiitee naa dhiyeessu akkamitti naa dhiyeessita. Utunsi bulmuda bibinni daa'ee kakooleen yaasaa'ii barri daa'ee. والأدب يجوز بالنداء كقولهم رب استجب دعائي كقولهم رب استجب دعائي. آية سادم maal dalagaa jirta? Yaa share godhamee hanga yesuus sagantaa takka itti fufna. Sharaa kana keessaa bahuudhaaf xiqqoomaa tafe amma laal mana akka ajaa'ibaa kana ijaaraa jirra. Okay? Masha Allah raajaa ammoo boodan isin agarsiisa. Jijjiira waan ta'e ajaa'ibaati. Alhamdulillah rabbil alamin. Xiqqoo qaban irratti rabbiif galata galchuun gaariidha. Okay? Ayya. Share godhaa meeshaa. تدي لحكمة بغامد ما يتي أبا Isin oduma jaalattanii oduu akka isin jaalattan nuun beeka duraan isa. Maal waanta? Ee? Bal'adhu amman danda'u hangaa kitaabni ijoollee qaraa isa waan ta'eef. Baay'ee salaamu alaikum warahmatullahi wabarakaatuh. Salaamu alaikum. Baay'ee Qadiir itti fufa. Ayyee ustaaza shabaqaa isin deebise moo? Baay'ee itti fufa. وهذه الشروط الثالثة وهذه الشروط الثالثة قرتي شرطين سدبان كنجي. هاي مذكورة في قوله تعالى مذكورة جنان دبتم تورا في قوله تعالى جنان قرتي جيش ربي ولاني غيستي يبو. هايا فمن كان يرجو لقاء ربه فمن كان نمتشان تيجي يرجو إنن كخجيل لقاء ربي ربي سادي والكنمو فليعمل عملا صالحا فليعمل عملا صالحا جنان دلقا غاريها دلقتو جيبو. أيه ولا يشرك بعبادة ربه أحدا ولا يشرك جنان قرتي كن كندسني بعبادة ربي عبادة ربي سادتي أحدني نما تقول قرتي كن كندسني تكاك همكن جيبو. فقد لقاء ربه هذا هو الإسلام. Yeah. وقوله Jecha isaati. لقاء ربه. Liqaa rabbii rabbii isaati wal qunnamuu jee. هذا هو الإسلام. هذا هو الإسلام. Kanaatiittu islaamummaadha jee liqaa rabbii. هذا هو الإسلام. Isaatiittu islaamummaadha la. Yeroo inni liqaa rabbii jiru salla. Rabbii isaatiin namni wal qunnamuu barbaadu dalagaa gaarii haa dalagu. Qawlu jecha isaa saaliyan jechuun haadhi wal muwaafiqatu lilkitaabi wa sunna. Dalagaa tan gartee kitaabaa fi sunnaadha wal gaxxamtuu taate jechuudha yeeboo. Haayyee. إذا عمل لا يكون صالحا إلا بذلك. إذا عمل وقاني في دلق جلايا يكون إناني انتو جي ساليا جنان قرتي أبوليسو هاي نما غاري إلا بذلك تقاو دلقا غاري إلا بذلك خنام ملي جلال. ومن كان يرجو لقاء ربي لا مدري نمن ربي ساتو والقنمو بربادي للا. هاي هاي. قوله ولا يشرك بعبادة ربه أحدا هذا قوله جيسات ولا يشرك جنانا كان جندسن بعبادة ربي أحدا عبادة ربي ساتت الله نم تقول كان هذا هو الإخلاص خوني قرتي إخلاصا يدوبا وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. أكاس يهودا بنصارى وإن جمنه akka dalagaa ibaadaa rabbii rabbuma qofaaf qulqulleessanii maleedha. Kuma rabbiin jee dubbatan jechuudha. Haayya. وبقي شرطان الآخران وهما شرط كما شرطي دايه كما شرطي كمال جي شرطي guutominaat. Sharxii guutomina kan irraa gartee abbolee. Haayye irraa gartee hir'inni hin qabne gaayee. الأخذ بقوة جبيسني جرتي قوة خبرودان قبتودا. آي قال الله تعالى ربنا لنا ننجد خذوا جنان فددا قبدا ما آتيناكم جچونا ما آتيناكم ايوا وان سنيف كنن بقوة حركة لمان جبيسا قبدا فردا جي رب سبحانه وتعالى وان نتي غرتي سنيف كنن حركة لمان غرتي جبيسا قبدا جيبو. آيه آيه. وقال تعالى ربنا لا ينجد بأحسنها. آيني فخذها برد بقوة جنان غرتي أبوليسو إنان جبين ينجي هركلا مانجي وأمر أجج يدوب قومك قصدنتي يأخذها برتني جي بأحسنها إرغاري شدا سلال irra siidhaa sana haa qabatanii haa fudhataniitu gosatee ajajii jeen jee. وقال تعالى ربنا لنا hin jedhe. يا يحيى jeen rabbiin خذ الكتاب qabadhu mee gartee kitaaba sisii kennine kana biquwwatin harka lamaan jabeessi laaffiftee hin deeminiin yaa Yahya harka lamaan jabeessi qabadhu jeen jelaan. Rabbi yeroo nabiyyallaa Yahyaadhaan gartee yaa Yahya خذ الكتاب بقوة أما كن شرطي دخيلان لا يقبل عمل أي عمل إلا بشرطين يمتي دلقان المنما نمر رانك بلمتو شرطي قرتي لما عمل أيني. وهذا خلاف قرتي ما عليه المنافقون كن خلاف قرتي وان منافقون الرجل الراتو توكوي يبول القا هاي هاي. فإنهم لا يأخذون الدين لا ديني خنا إنقبتن جور منافق توتا بقوة تبرودان غرتي إنقبتن جي إنما أخذوا بغفلة دقودافي وتكاسل تلسومودان قبتن جلا بغفلة دقو وتكاسل تلسومودان قبتن يجلا. أيني آية. قال الله تعالى ربنا إن المنافقين والمنافقين توتا يخادعون الله ربي سوسبنجي وهو خادعهم حال غرتي أبلي سور أيني أي يخادعون الله ربي سوسبنجي دوبا أي وهو خادعهم حال إنسان سوسباتي نيجي. وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى. Hoggaa gara salaataa kaanii dhaabbatan, qaamu lafaa kaanii dhaabbatan jee bar. Kusaalaa jennaani ofu gartee hifataa, ofi hifataa salaatan jee salaata kana yuraa'uuna annaasa nama agarsiifatoo haala taataanii jedhaan. Hayyeenii. ولا يذكرون الله إلا قليلا. ولا ينفقون إلا وهم كارهون. Karaa Rabbii keessatti yoo kennadhaa jetteen isaan kana itti himtellee jee. وهم كارهون haala isaan jibboo ta'aniin malee jedhaan hin kennatan jee boo. Hayyee. Hayyeeni abboleessotaanii. Akkamitti bira ustaaz irra qottanii? ولا يذكرون الله إلا قليلا. Biran kuu teessa? Eewwa. ولا يذكرون الله ربهم فارسا إلا قليلا. Waa xixiqqasho malee. Waa'uma xiqqasho jee hifataatii Rabbi faarsan jeeru manni. Yoo isin Rabbi faarsaa jetteen yoonni isaan jaalatan waan biraati. Mudabdabiina beeyna zaalika jiddu ilaal jidduma tana deeman jee. Laa ilaaha haa'ulaa'i wa laa ilaaha gara ummata kanaatittis asi hin maqanii asis hin goranii jidduma tana gartee lup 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 akka sassaree maraattutti olii gad deemanii jedha. Dhaabbatan qabani. Sabaata hin qabani. Haayye. ومن يضلل الله nama Rabbiin jallise falan tajida lahu sabiila isaaf waa hin agartuu jee karaa jiyaa gartee karaadhaa yookaan isaaf ayya hayyee. وقال تعالى فقال تعالى ربنا لا ننجد أن تقبل منهم وهايني وما منعهم إساء وإن دورجني جاي أن تقبل إنن قبل من جمين مسان الران نفقاتهم دورتون إسان كنتنجي إلا أنهم إسانيتي تكفروا كفرا بالله وبرسوله ربي برسول إسانيتي تكفريجي ولا يأتون الصلاة صلاة جين دفنجي إلا وهم كسالى وقا صلاة ديما جتين جي أوف هيفتشا ديما جلا إيه أوف هيفتشا جي نيارا قوراتي أوف هيفتشا در إبادة خانا ديما جلا Uummanni kun dhaabaa fi dhaabbina siin qabanii qalbiin isaanii imaana dhabuurraa kan ta'e. Imaana dhabuurraa kan ta'e wahum kusaalaa je kayi salaati yoo ati jetteenis je salaata kana of hiifachaa salaata jee bar of hiifachaa ka biraa gabroonni rabbii kagartee biraa ka'ee ibaadaa rabbii godhu salaata rabbii salaatu ishiin immoo of hiifachaa salaatti je. Takkaa'u inni of hiifachaa salaata je. Hayyeen illaa wahum kaarihuuna. Ammallee karaa rabbii keessatti kennadhaa jetteeni. Hayyeeni illaa wahum kaarihuuna haala isaan jibban malee jedhaan. Hayyeeni hin kennatan jegaa hin jaallatan karaa rabbii isaan keessatti. Hayya. Musaariyaa itti nuu dubbata. Hayyee. قال تعالى ددبو ولا تنيا في ذكري إن الرامبتنا جين جبو ذكري هاسو خيا نذكروا إن الرامبتنا جين هاي. وقال تبارك وتعالى تكاو إن خلصونا هاي. هاي وقال تعالى ربنا ننجر فاستبقوا الخيرات أو غرتي در خيرتي ددفا راجب رب سبحانه وتعالى. وقال جل وعلا ويسارعون في الخيرات ويسارعون إن نمن مؤمنتون غير خيرتي والدرغمنج وأولئك أرمس من الصالحين ومن الدار الراتور جلال من سني. هاي. وقال تعالى إنهم كانوا يسارعون في الخيرات إنهم إسان كانوا نتنج يسارعون خددفن خير خيستي. وقال تعالى أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون أولئك أرمز يسارعون نددفن خير خيستي وهم لها إسان مغرت خير سنج سابقون ددفورا إساني تلسوم وإن النقرتو يبولالغا. هاي. وقال تعالى وسارعوا إلى مغفرة وسارعوا yaa gabroota Rabbii, koottaa daddafaa gara gartee araarama Rabbii jee. وجنة jennaan jannata Rabbii argachuu jee. عرضها bal'inni ishiidha كعرض السماء akka gartee samiitii jee, akka samiitii fi dachiiti jee laa bal'inni jannata sanii. Hayyee, أعدت أعدت للذين qopheeffamte. آمنوا بالله ورسوله. Warra gartee Rabbii fi rasuulatti amananiif tan qopheeffamte jeboo, takkaa qopheeffamte. ذلك san argachuun jee يؤتيه من يشاء. فضل الله innaan tola ooliinsa Rabbiitii jee. يؤتيه Rabbiin kan kennu من يشاء abbaa fedheef Rabbiin kan kennu. والله Rabbiin jee ذو الفضل العظيم. والله ذو الفضل Saahiba gartee abboleessoo kennaan isaa gartee guddooti abboleessoo. الله سبحانه وتعالى أعلم. Asumatti dhaab. راجع رياض الصالحين شرح سليم الهلالي. Alhilaaliyyi jedhe. Ayyaa, asumatti dhaab hin jaa. الله سبحانه وتعالى أعلم. Ah. بارك الله فيكم، جزاكم الله خيرا. Ayyaantu itti fufe. Ayyaantu. Hayyee. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم jaa qaraaje. آية الزمر في النبوداني وإن أريد بها جهة علوا تليق بعظمته. هل نثبت لله الجهة يا ربي؟ هل نثبت لله الجهة وهل ننفي الجهة؟ رب الراجيان ni dhabamsiifna, hin dhabamsiifnus. ولا نثبت ولا ننفي. Jiyaa Rabbiin kallattii jechuu, jiyaa kallattii Rabbi irraa isa dhabamsiisuu hin dandeenyu, kallattii Rabbiif isa sabachiisuu hin dandeenyu. Maaliif jennaani, hayyeeni hayyee jettaanii abboleessoo jeeni jettaanii hayyee. Haleessa maal jennee araane yeewwa. أستاذة، kallattiin taphachiifnu ustaaza. Kallattii oluwwummaadha, saba oluwwummaa isa oluwwummaadha gaa, oluwwummaadha malee jihaadha bar ji'aani akka eh? Olowwummaan tun kallattiidhaa miti. Eh? Olowwummaan tun kallattiidhaa mi? Karaa olii kana oliin tun Laa. Yaani jihaadhaa miree akkami? Dukkatun. لا نفيا ولا إثباتا jee bar Kadiir kiyya. لا نفيا ولا إثباتا, nafyi singoonu, isbaata singoonu jee bar. Ji'aa jechuun ji'aa jarri itti fedhu sanii miti. Rabbiin jihaa ni qabaadha. Jihaa jechuun tun yaani gamana akkana bahadee akkana tana mokkame. Eh? Oliin tun jihaadha mokkame ustaaz. Dukkatun naan gal. Oliin tun jihaan taatu. وإن أريد جهة السفل miti. Asumattuu bar kaleessa hime. Jihaa gad Rabbiin gadii tana jiraa yoo ka itti fedhu taate, tun Rabbi irraa dhabamtuudha. Taaka jaa. Rabbi irraa dhabamtuudha. Rabbi irrattis dhoorgamtuudha. وإن أريد بها جهة العلو تحيط به, jihaa oluwummaa ta Rabbii mammarsit yoo ka itti fedhu taate, tun Rabbi irraa dhabamtuudha. Rabbi irrattis dhoorgamtuudha. Yoo ammoo jihaa oluwummaadhaa تليق بعظمته وجلاله من غير إحاطة به, tan Rabbiin hin marsine san yoo ta itti fedhu taate, فهي حق ثابتة لله تعالى, tun Rabbiif sabattu dhaga. Ati jihaata tana bara jihaan kallattii ummanni joo kanaati adda baafadhu gaa. Eene, kallattii tana olii fi gadii fi gamaa gamaa irratti hin beeka. Olee oguu jenna yaani kallattii tana ol isa kanneen jechuuf na fakkaatte. لا يسع إطلاق الجهات على الله تعالى jaa bar Kadiiroo kiyya, jihaa Rabbi irra gadi gadhiisuun bari hin taatu war. Innummaan akkana jaari يسع الإطلاق والجهات على الله تعالى, jihaa Rabbi irra gadhiisuun hin taatu. لا نفي ولا إثباتا, nafyii fi isbaata illee hin goonu gaa asitti. Hayyee, itti fufi. هي وإن أريد بها جهة العلو التليق Kana qaraanee jirra adde. وجلاله. Kana qaraanee jirra. ومعنى قوله تعالى مستو على الملك jee. Rabbiin ol ta'aadha mootummaa isaa irratti. Asumar jirra barsiisaa, akkuma tana jirra. واجبة له. قال الشيخ أبو محمد عبد القادر الجيلاني في كتابه الغنية وهو ايوه، نعم. وإن أريد بها جهة العلو، ايوه، يوني في فد جهة علو ما ربي تليق إنان تتملت ربي بعظمته قدن ساتين وجلالي إناني أما اللي أبليس من خير إحاطة الله إسا مرسود أما ملتي يجبو فهي حق إشيني أرقمت رتكاو حقا ثابتة لله تعالى مركناو ربي جيانغا علو ما ربي نرشرت تولتو إساتي واجبة له ربي بالله الرقاس فهمتي جرت ربي نرشرت تولتو إساتي هيا. قال الشيخ أبو محمد العبد القادر الجيلاني قال قرتي الشيخ محمد عبد القادر الجيلاني والرسوبيات بيتيني توحيد قبتي غاي هاي مال جري في كتاب الغنية جاء مغيست وهو سبحانه أكن جي شيخ نقرتي محمد عبد القادر الجيلاني كوني وهو سبحانه ربي بجهاد العلو جيا قرتي أولتينسا أولانتم ما رتتها جي ربين مستوين على العرش أرشرت أولتها محتوين هنولا هايني محتو mootummaa isaa irratti takkaa'u marsaadha mootummaa isaa irratti jettaan. Haayye. قوله محتوين على ومعنى قوله تعالى معنى jecha isaa jee محتوي على الملك jennaan أنه محيط بالملك marsaadha mootummaa isaatiin rabbiin تبارك وتعالى. فإن قيل يوني في جامعدان نفيتم وقاد أبمسيفتن أن يكون شيء تونج من مخلوقات الله تعالى أوما لرب الرا محيطا به مرساته جيسان فما الجواب ما لجديبسان والربين قرتي مرتي راجين أما أثبته الله تعالى والربين سبتشيس لنفسه لبوسات في كتابه كتاب ساقيستي وعلى لسان نبي صلى الله عليه وسلم أراد قرتي نبي محمد الرتجي وأجمع عليه المسلمون وان الرولي قلنج من إسلاما من أن الله تعالى في السماء من أن الله تعالى موجود في السماء من أن الله تعالى موجود في السماء لا موجود بلا مكان مت أرجم ربي غينيا تقاوته ربي غينيا سمين خيست أسيولت ألتو ربي لا مركنوتو لا تورت لال هاي. فالجواب ديبسان أن كون الله تعالى تو ربي في السماء سمين خيستي لا يقتضي أن السماء أن تحيط به ومن قال ذلك فهو ضال. ولا يقتضيه مرتسيت أن السماء سمين تحيط إسام مرسيت الرتي ربي الآن سمين مرسيتين غاين هايني مرتسيت جيني قال ذلك خنا غرتي فمن قال ذلك نمني خنا خنا جدي ومن قال ذلك نمني أكا خنا جدي فهو ضال جلت على إن قاله يوني بيجي من عندي أبدرا بافتي وخجوتي وكاذب كاذب أو مخطئ إن نسبه إلى غيره دوغنغورا أيه إن نسبه يو إركس إلى غيره غرنا ما سنتينيتي فإن كل من عرف الله شفتنا ما غيرته بيغا تيتو يتكاو شفتنا ما بيغي عظمة الله تعالى قدنا ربي وإحاطته مرسو ربي بكل شيء وشفانو أيني شوكتي وأن الأرض جميعا قبضته يوم القيامة. ها دوبا يا أسي في تاني يا أورتدا تنرتي هيد على دوبا. أوكي هاي هاي يتفق. إن الأرض جميعا قبضته يوم القيامة جميعا جنان شفتم ما نشيتو قبضته قبض مجراتي ويا قيامة وأنه إنا شانين جي تكاو ربي يطوي ني مرا جلا ربي سميتن ويا قيامة دا مروف جرات لا كطي السجل أكا غرتي ورقا مرانيتي مري كانت ربي سبحانه وتعالى سميتنا لمن ما خنا جلا مرو جراتا أي ويا قيامة غبادا أيني فإنه إنني لا يقتل إنني. Hin yaane jee. Bibaalii yennaan qalbii isaarra jee shee wanni takka anna she'an wanni takka jee min makhluuqaatii uumaa isaarra yumakkinu inni mijjaawaa jee an yuhiixa bihi isaan Rabbiin gartee marsuun jee. Haayye. وعلى هذا وعلى فيخرج هذا كونه في كان السماء مرتي فيخرج يخرج كونه المؤمنين. نباجي تو ربي غينيا قاسمين خيس جراچو رتلا على أحد tokko keenyaa jee lamaaniin irraa jee معين lamaan irra aluula ayyeeni الأولى أن يراد السماء ayuraadu علوا bisamaa'i fedhuu ويكون jee samit uluw uluwummaa rabbii gaafa yakunu maanaa anna allaha ta'ala fil uluw rabbiin uluwummaa ji'a olii tana jira jechuu irratti eebii ji'aatil uluwii ji'a gartee olaantummaadha jira wasamaa gartee bimaanaa al uluw ey saabitatun fil qur'aani mirkanaawaadha qur'aana keessatti qaala allahu ta'aalaa wayunazzilu alaykum min assamaa'i maa'an kunoola isin irratti kabuusu rabbiin min assamaa'i duumessarraa maa'an bishaan ey min al uluwi gara gartee olii sanii jechuudha. من السحاب Waayee ganaa gartee ammallee gaa rabbiin aayee li'anna almaxara yanzilu min assahaabi ahaa roobni edaa duumessarraa bu'a. Asaanii gartee kayyaa lammaffaadha. Aayee an taja'ala godhuudha fi ma'anaa hiikkaa alaa fayakuunu lmaanaa anna allaha ta'ala ala samaa'i. Rabbiin samiirratti ol ta'u waqad jaa'at dhuftee jirti fi bimaanaa alaa fi mawaadi'in kathiiratillah. Bootaa hedduu keessatti bimaanaa alaa asiin illee dhufte. قرآن خيستك على الأرش الأميتر وغيره كان مليج قال الله تعالى ربي إنجري فسيهو ديما دجي تنغيسا ديما إيه على الأرض دجر ديما جتشوراني هاي اسمع الله سبحانه وتعالى. جزاكم الله خيرا. أيا إيه نتابع أما أنا تفي أستاذ. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنا أعرف بقى نجان دفتن. هاي بقى نجان ويدن. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أجندة أجار رقم نوتي. Ajandaa nuti dubartii jala iyyaa oolurra nuti taa'inee ilmi rabbii barsiisuu wayyina ofiif nutti dhufti. Dabadhaa ta'a ilmii dhaggeeffadhaa yoo isinii taate. Okay? Hayya. Ni dhageessan moo hin dhageessan? Hayyeeni kitaaba sharuu sunnaadhaati. Hayyee itti qobi. Al-kalaamu. والخصومة والجدال والمراء مهدس. آيني إسترام نغدين قد بوليزوتاني. آي الآية مسلم عبد جتر ليس في السنة قياس لا جدال جيب الكلام جني لا جدال مرمين انتان في أمور الدين أمر الديني إسلام كيست فالكلام جتي والخصومة مرمين والمراء رادناني سيدي محدث باي مس سغلنت دديبا جردي باي يقدر الشك في القلب ندر باي غرتي سغلن ايامتكو وإن أصاب صاحبه الحق والسنة وإن أصاب إن يوني في تقي أرجت يوني في غرتي تقي صاحب سوات الحق وإن نقي في يو أرجت يو قت أملان حق يبو حق في غرتي أبرسو سنة جي يعني واعلم رحمك الله أن الكلام في الرب تعالى محدث. وعلم بغي أن الكلام إن كلام يدوبا في الرب تعالى ويا ربي غيسها سولا ربي نسو سمي نونو من إيه سجرة أو دكي نو من إيه سجرة جاني إيغا هاسون إيه إنتاد رب الراسون إنتاد أو سمي نو من إيه سجرة چاتر أو دكي نو من إندورا إيه سجرة چاتر جاني ويا رب الراسون إنتاد akkasuma wajjin rabbiin harka akkam qaba miila akkam qaba akkamii fi akkasii haadha kuni bidaatun. Bidaadhaa jee takkaa'oo. أي لأن الكلام أي الكلام في ذات الرب تعالى، ذات ربي قيست، وفي أسمائه وفي صفاته، أسماء في صفة ربي قيست حاسون انجرت. أمر محدث أحدثه أهل الضلال كالفرقة الأحباش والجامية والأشاعرة والماتريدية. جرخناتي تؤدي سواي ربي خن ربي سيصفة كسي كبا سيصفة ربي تاكسي دي فكسي دي ججاني واي ربي ترى أوديسو قيست. الذين لا يسلمون للنصوص ورق أجل فما خان جل بتمن وليس عندهم خشية الله تعالى، إسام بر صدار ربي إسام برنجد، وهم يتكلمون في ذات الرب لا سيما أيضا كالفرقة الأحباش، فرقة فرقة أحباشيت warra sa'aatii nama kana gadi buusamee sagalee nutti gad deddeebi'aa jirti. Mammaarof maayikii nutti banatin dhiifam. ويتكلمون في أسماء الله تعالى وصفاته ويجهدون وينفون ما أثبته الله تعالى لنفسه أو ما أثبته الرسول صلى الله عليه وسلم، ويأتون من عندهم بآراء ويقولون هذه هي الصواب. يتكلمون في تفسير النصوص بغير تفسيرها كما قالوا القرآن فكين يبرتن القرآن ليس كلام الله مخلوق بل القرآن مخلوق. قرآن ربي ليس كلام الله جان، قرآن مخلوق أمله أمم أمله كلام ربي تيمتي جان. أكسما وجين أكما سيف ربي لا قرتي الرحمن على العرش استوى استولت فسرني تيجهچو هايني اتفقي. وهو بدعة وضلالة جلنا ولا يتكلم في الرب ربي غيست وعاسو واي رب الراسو انتهت وبا ما قالت إلا بما وصف به نفسه والرب اللب ساتي وصف مالي في القرآن قرآن غيست وما بين الرسول صلى الله عليه وسلم والرسول ربي إفا باس مالي لأصحابي صحابة ساتي فهو جل جل إيه أي عز وجل عز أي تنزه عما لا يليق به وجل اتصف بما يليق به. أيني جل ثناء قدة يفارون إساء واحد توكو جدوبا ليس كمثله فكاتا تقول للرب فنتاني وهو السميع البصير. ربين قرتي أقاها أيجي ربنا ربين كينيا أول درمان أرقما يوم أرقمي ينقبوجي هاي بوجت اللي أفاد بلا منتهى دبمود أمرت ربين كينيا يعلم السر وأن أخت ربي النبي وأخفى ويعلم السر وأن التي وأن أخت النبي وهو على عرشه عرشه سارت تعالى استوى ونولان قلت يجري وعلمه بكم سسا بكل مكان كما قال لموسى وهارون إنني معكما أسمع وأرى جنمت إنني معكما أي بعلمي أني بكم سخيان سني وجين جيري جيرا أمري لا بذاتي ذاتي ساتي سني وجين جيرا جيرا آيان سنون نبين. أوكي هاي ولا يخلو من بوجي علمه بكم سيسر مكان بوتان جيبو بوتان هايني هيا اسمت الله الله سبحانه وتعالى أعلم. جزاكم الله خيرا بارك الله فيكم. كتابني والجامد أما ورا قواعد الفقه يا راتي تو هفنسا ياي ايجان. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. أنا أعرف أكم لكم أجتني أيه فيارا أيه الحمد لله. أيه اتفق بننا أيني يتاني يتاني أبولي سوتاني أيه اتفق أيه أيه ما ترى أيه جاتو kabar dayin أيه اتفق أيه اتفق. بسم الله الرحمن الرحيم. Ayya, kitaaba Qawaayidul Muslaati, bismillaahi irrahmaani irrahiim jaala qaraa jeboo. Ayya. وكل داوى لفساد العقد مدى سيتنا أتشمت وكل ما ينكر الحس متي كان اللي قرانه. كان إيش ياسا؟ هيا itti fufiyaa. وكل دعوة لفساد العقول. Achuma itti fufiyaa. وكل ما رضاه غير معتبرا غير معتبر، وكل من رضاه غير معتبر. وكل من رداه شفت نما جالت غير معتبر قد قال حالا قد اللاليني إبو حالا قد اللاليني جي أيني akka fakkiin namticha qulqulleessuuti, akka fakkiin namticha qulqulleessuuti. فعلمه beekuun isaa لا يعتبر hin laalamu jedhaal. فعلمه beekuun isaa لا يعتبر. وكل من رداه غير معتبر كمبرئ فعلمه لا يعتبر. akkana la. ayye القاعدة السابعة. القواعد السابعة والأربعون، وهي أن من لا يعتبر نمني إلا لمن جه رداه بيغ نساج لا يعتبر علمه إلا لم يبي أي بيغ نساج ها. فكل إنسان لا يعتبر رداه بشيء. ويرانجي لا يعتبر علمه إلا لم يجي تويسا بكم بيكون إساجي. إذا كان لا يعتبر رداه. هيا هيا تبف. لأنه إذا كان لا يعتبر رضاه فسوف يقع سواه. مالك بدي Ichi berdua nak. Apa jirabar? هيا تهف. أيه، لأنه إذا كان لا يعتبر رضاه فسوف يقع سواء علمي. Intala tana duraan isaan tun narra jaallata waan ta'eef akka malee rifachiisu deemarra. Hayya tuuf. Hayya tuuf. Inni gama tuuf. أيه، لأنه إذا كان لا يعتبر رضاه. لأنه جنان قرتي أبولي سوتاني فكل إنسان جو شفت المنامات لا يعتبر إلا لم يرده وأنت كجارتشو نساجي فإنه لا يعتبر إلا لم علم نساء، لأنه إذا كان لا يغاني بيتي لا يعتبر خلال من جالالتسا فسوف يقع ولي لغرتي أرقما جدوبا سواء والقطة توجي علم بكم سيوخو أم لم يعلم تكاو يوهم بيخنجي أم لم يعلم رضيني جالتا أم لم يرد تكاو يوهم جالتنجي. إيه، ومثل لذلك فكي قرنجي بطلاق المرأة جارته قرت له، فإن طلاق المرأة لا يعتبر جارته قرن الله لموجي هاي رداها جالتشون إسي جارتين يكون إلا لموجي فلا يعتبر علمها أمس بيكون إسي. فلو طلقها الزوج سجارته خيغته. Walam ta'lamil mar'atu ka jaartiin hin beeyne bitalaaqin hiikkaadhatti gaanna hiikee waqaa xalaaqu hiikkaan arkameyye jalaal. Hiikkaan arkameyye. Siin jaallatanii yoo hiikame kaan siin hin argame jechuun kennaadha ammi. Kunoo akkana jechaa hin jiru wayinan jaa kitaaba jaami. Ayye wala haadaa kanarratti faloo xallaqaa eeganaa hiike tumma haadat heeydu ittee jee baada xalaaqii eega hiikkaati talaata marraati yeroo sadi wayya lam ta'alam ishiin ka hin beekin je bixalaaqii hiikaa kanatti je inqadatte dhumte je iddatu iddaan ishiidha liannahu laa yushtaratu maqaa hin dhaamu yeridaa jaalachuun isiidha walaa yushtaratu ilmuhaa maqallee hin dhaamu ilmiin ishii waaqsu faallaan kana dhaalika kana yekullu man yaatatabi cuftummaan nama gallallaalu hayyeen ridaa'u jaalala jee تعتبر العلامة بكمسي لأنه لا يمكن رداه إلا بالعلم. لأنه لا يمكن رداه إلا بكمسا ملتي تكاو بكم ملتي يبو. مثال ذلك لو زوج أخته أسفوده أسنو أسهر مسيسة لو زوج أخته أسهر مسيسة وبلتي سارة بدون علمها بيقوشيتي ملتي أسوشين بين يوبلتي شراير مسيسة لم يسأني كولا كنافو obboleettii tante osoo hin beeksisin yoo heerumsiiftu taate nikaan ishiidhaa hin jiru jechuudha. Beeksisu qabda ishii obboleettii tiyya akkanattan si kennuu deema. Akkami jettee beeksisu qabda dirqama obboleettii tantee san jechuudha. Hayyee li'annahu yushtaratu maqaadhaa jaalalatuun ishiidha. Walaa budda min cilmihaa hafiinsi hin jiru beekuu ishiidha. أسمرت الأب الله سبحانه وتعالى أعلم. إيه اللهم وفقنا لما تحب وترضاه. توكما قرآن هبزي تفوف. أيه ور حروفاتس ور قرآناتس إن شاء الله غرغرت تدد قود دالا ربي سني على بس سنين جنة جبال أرجوان كي. Tokkummaa erga hin jiran tokkummaa ayyee boodaa qaranii muuminaan faan ol baasu gubbatti warri kitaabaatti illee deemaa kitaaba keessan qo'adha. Okay inshaallah. Tokkummaa boodessee qaraasuu xiqqoo mataan oowwee jira dhiifama. Quraana boodessii dhaggeeffadhu asrii. Ijoollee kitaaba kanaafuu tarbittan kitaaba dhaggeeffadhe waan ta'eef. Asriidhaan dhufee dhaggeeffadha afuwan okay. Ayee warri kitaabaatis deema kitaaba keessan qo'adha. Hanga wantaan dhufu garee caadhaa kaachuu isin bira dhufa inshaallah. Fatura bilbiriyaa qaraatanii bara damme maaltu hafe eeganaa olii maal jechuun qaraana jechuun. Ayyee muumina jidduu tanatti ol ba'a. Ayya. Hayyee ulfaadhaa galatooma Allahumma waffiqnaa limaa tuhibbu wa tardaa. Warri ajandaa jaalachuudhaaf asitti laayifii irratti dhuftanii nu dhaggeeffataniif hin deemu. Ajandaa namni fuulduraafis ajandaa ufuma biratti kaayyadhaadha. Rakkoon qabu ani ilma dhiiraa.